عليكم، مرحبا بكم في القناة الطاراوي في أزاد، دائما في إطار الهجرة إلى كندا. اليوم معنا برنامج جديد، مقاطعة جديدة غنشوفوها بعد L'île du قليل. Prince-Édouard en 120 secondes. L'île du Prince-Édouard est la plus petite des provinces canadiennes, mais la plus densément peuplée. Elle fait partie des provinces de l'Atlantique. Berceau de la Confédération canadienne, la province ne l'a jointe qu'en 1873. L'île du Prince-Édouard est bordée au nord par le golfe du Saint-Laurent. Elle est séparée de la Nouvelle-Écosse et du Nouveau-Brunswick par le détroit de Northumberland. Si la majorité des habitants de l'île parlent anglais, la langue officielle, environ 11% de la population a pour langue maternelle le français. Surnommée l'île par ses habitants, on l'appelle aussi le Jardin du Golfe, la ferme d'1 million d'hectares ou l'île aux patates. Ce tubercule représente la principale culture commerciale de l'île. L'économie de l'île du Prince-Édouard est axée sur le tourisme, la construction, la transformation des ressources naturelles et les services. L'île du Prince-Édouard est reconnue pour ses sols sableux et argileux brun-rouge dus à de fortes concentrations d'oxyde de fer. Il n'y a pas de grands lacs ou de rivières à l'île du Prince-Édouard, que des étangs, des ruisseaux et des cours d'eau. L'île du Prince-Édouard est reliée à la province du Nouveau-Brunswick sur la terre ferme par le pont de la Confédération. Avec ses 12,9 km, il s'agit du plus long pont du monde surplombant des eaux prises par les glaces. Lucy Maud Montgomery, l'un des auteurs les plus connus du Canada, est née dans l'île. C'est aussi là qu'elle a situé son fameux roman « Anne, la maison au pignon vert » qui raconte les aventures d'une petite orpheline aux cheveux roux et qui a fait connaître l'île partout dans le monde. هذه المقاطعة برانس إدوارد كتعتبر إحدى الجزر الصغيرة في كندا. عدد سكانها ما كيتجاوز 155 ألف، ومساحتها 56600 كيلومتر مربع. عاصمتها شارلوتاون، وتعتبر أصغر جزيرة في كندا. إذن هذه الجزيرة اللي كتعتبر أصغر جزيرة في كندا تطل على المحيط الأطلنطي، تجاورها نيو برونسويك ونوفيليكوس. اقتصاد الجزيرة مبني على أكثر من 60% من السياحة، مجال البناء والصناعة التحويلية، إضافة إلى الفلاحة وقطاع الخدمات. إذن هذه المقاطعة ذات برنامج لجلب اليد العاملة الماهرة للمقاطعة. هذا البرنامج اللي كيتسمى PEP اللي كيبازي على 4 الأساسيات. الأساسية الأولى هي جلب اليد العاملة الماهرة الدولية. الأساسية الثانية هي جلب اليد العاملة الماهرة المحلية. والأساسية الثالثة هي عن طريق أونتري إكسبريس. والأساسية الأخيرة هي خاصة بالمستثمرين. إذن في هذه الحلقة هذه غنهضروا على اليد العاملة الماهرة الصنف الأول. إذن للترشح لهذا البرنامج يتم فتح حساب على موقع الحكومة برانس إدوارد وملء جميع الاستمارات، ليتم بعد ذلك إدراج ملف في حوض الانتقاء أو كما يسمى سيليكسيون بول. وبعد ذلك وبعد الاختيار في السحب والحصول على الدعوة يجب قبول الدعوة، ويتم عمل تقديم رسمي من خلال 3 شهور وتقديم مصاريف $300 للملف. وبعد ذلك يرسل الملف، وفي حالة قبول نهائي يتم إدراج الترشيح في إدارة الهجرة الكندية RCC، لتتم بعد ذلك إجراءات فيدرالية للحصول على إقامة دائمة. إذن شروط البرنامج كالتالي: الشرط الأول هو الحصول على عقد عمالة. الشرط الثاني المتعلق بالدراسة، يتم إنهاء المستوى الثانوي أو ما يعادل 14 سنة من الدراسة. الشرط الثالث المتعلق بالسن، يجب أن يتراوح سنك بين 21 و 59 سنة. أما الشرط الرابع المتعلق بالخبرة، يجب الحصول على الخبرة ل2 من خلال ال5 سنوات الأخيرة. أما الشرط الخامس المتعلق باختبار اللغة، يجب الحصول على المستوى السادس في اللغة الإنجليزية والمستوى السابع في اللغة الفرنسية. المستوى السادس المتعلق بالمصاريف، يجب التوفر على مصاريف إعداد الملف والتنقل والعيش داخل المقاطعة على الأقل 3 شهور. والشرط السابع الإقامة والعمل داخل المقاطعة. إضافة فقط غنحط لك في آخر الفيديو لجداول التنقيط الخاصة بالبرنامج، غنحط لك في لاباغ دانفو لاستمارات الشرح الكامل للبرنامج، الشروط،
موقع الحكومة برانس إدوارد وجميع المعلومات الخاصة بالبرنامج. إذا إلا عجبك الفيديو أبوني في لاشين وشاركوا مع أصحابك. وإذا